رقم تروشه. چیمک آدم رو بخی گور نه. اینالی بیننده ها میگه یا اصلا از ما چیمک نزنه، چیمک نزنه، چاکلت تروشه. تمام سی پخته نشده. دوستا دیگه ما چاکا چینده دیگه. دوستا عزیز، سی کنین چقدر چاکای سرخ سرخ خوب شی زحمت کشیده تا ده. قد توت یک جایی چقس مزه میده. آره دیگه، جایشم خالی خالی. دیگه مو موری ایر امتحان نه. ناشتم بخوری. اگه خوشمزه ده. دوستا عزیز، روی حلیمه خراب کدی، رویش رو بشی. باش سفید شده. پیش که حلیمه که آرایش های خوب میشه، چه رقم میشه؟ نه. یک لب سرینگ هم دونده نشده دیگه جان، دیگه ده گور. دیگه چی؟ چطور تم ندم نه. آقای تقسیم خلاص میشه. کل تقصیر کار انمی، سی کن انمی. خب ما دلسوزی گفتیم، کمر سفید شده. جاغری باری بگه کلمه. حلیمه ما روش ما تر تر کردیم، پای خم بشم. بیز تر شده مکتب پای خم بشم، نه؟ دوستا دیگه شما ببخشید. از کار کنم دیگه، پایم دیگه. گوریم چرا شد، گفت سکی نکنم، نه رضا ناویزم. هیچ فرق نکنه. ببخشید دیگه، خب. عجب آو یخ هسته. یه رقم ترس مخوره آدم که بلی آدم. دوستان عزیز، قسمی که می‌بینید ما در پیش قصر ملکه ایم. توت خوردیم، حالی چاکه رانی. چاکایشم تازه پخته شده. جایشم خالی دیگه، ما اینجا چاکه می‌چینی باز مخری. ما تندر مزه سعی کنیم خب. تو نخور دیگه، تو خور. تا ما سلام کنه که خلاص نی دیگه. آره خیر دیگه، ما نون کنیم. قد بلندم خوبه، اینالی بس از ما نمی‌رسه. منظور خاطر نه. نه. بعد این ترافیک تقدر بده. خدا. ساکی. من عاشق شی بگم. تو عاشق شی بگم. چی ما فکر؟ شی بگم. نه. من اینو فکر. گرفتم. سایز دیگه قد مو چیز بلند نیست، دوستان نمی‌رسه. اینا شد تا خود خوش. ما مقصد ناشته خورده راییم، خب؟ هر کار شد دیگه. به دل شک نیر، خیر. خیر جان، کرونا جان باشه، پالی پای چاکا گلاس نه، پالی پای کرونا. یعنی من این دفعه من عاشق شی می‌گم شما تا. ها، بگه. حالا سوخ میدان کنی امیرا. بگیرین، بگیرین، ما مینیر می‌گیرم. اینه سی کن دوستای عزیز، خیلی بال بال، مقصد خوب شی پخته شده که دستایم نمی‌رسه. یک دانه چوکی قرض بگیری به قرآن، اون اونجا شد خوب شده، ها. اما چیزی میگه، بیشتر میگه چرا؟ آره، بیا 10 کیلو، میگه 10 کیلو نیم بال چی برون چی تا کو. آو کاکای دیگه، استغفرالله. استغفرالله. دوستا دیگه ما چاکا چینده دیگه. دوستای عزیز، سی کنین چقس چاکای سرخ سرخ خوب شی زحمت کشیده تاکده. قد توت یک جایی چقس مزه میده. اره دیگه، جای شم خالی خالی. دیگه مو موری ایر امتحان نی. نشتم بخوری. اگه خوش مزه دیگه. سم. دوستای عزیز، چاکرم گرفتی، تودرم خوردی. آل موری که چاکار شیشه بخوریم. سی کنین چقس فضای شی خوبیه، چمن، سرسبزی، مهمتر از همه جمع دوستانه یه. آره، اما کمنده شد، بچه خود چاکا گلاس پر نشد. خالای تر شد. آره، ناو بی‌کمال بود، خالای تر. شما اون طرف پیشینه. من الان فرش اینجا بودی، گرمی موتوره. این سفیدار چرا سفیده دست کیه یا؟ خوب خوب شی، سرخ سرخ ما تاکدم، ده شخص پشت دادم. آره. خب، ما دوستان غم بخورم دیگه، ما شتن دیگه، پس کی آرایش کنم. دیگه دقیقا بخیر. دوستا، جای شم خالی دیگه. سی کنین چقس چاکای پخته رسیدم، تا سرخ سرخه. مقصد خیلی ترشه. درست نرسیدم. ناز قنجقه حلیمه اشتا نکرد، همیش ما تاکدم، ده شخشم پر شده دم. همه خوب خوب شده ما تاکدم و ماش کمک میت سفید سفیده. حلیمه و ناز تاکده. دیگه کی تاکده نه؟ یه ناش کس ما تاکدم. ما کس شخش پر شده دم. یا از همون تا هزار شخش کش کده تاکده. او بخاطر خوردویو. راضیه هیچ کار نکرد. مفت مفت مخره نه. راضیه فقط ششتک برن بین ما. امروز ما مهمان شماییم نه؟ آره. همکاران باش نبودم امروز، جمع دوستانه با هم آمدیم. خوب تروشه. رقم تروشه. چیمک آدم رو بخی برنه. اونا بیننده ها میگه یا از ما چیمک نزنه. چیمک نزنه، چاکا تروشه. تمام سی پخته نشده. یک دفعه پخته شد تو چیمک زدن است آرام می‌کنه. آره. دوستای عزیز، از اینکه تا این دم همراه از مو بودین یک جهان تشکر. دیگه مو تود و چاکا گلاس کل چیزا را خوردی، خلاص کدی، جای تک تک شم خالی. از اینکه تا آخری ویدیو همراه از مو بودین یک جهان سپاس. برای حمایت از ما حتما چینل یوتیوب دیدار ژورنال را سابسکرایب نمایید و ما همچنان منتظر دیدگاه و نظریات نیک شما عزیزان هستیم. تا ویدیوی بعدی شما را به الله پاک و به همتا میسپارم. وقت شما خوش، خدا نگهدار. شما هم خداحافظی کن دیگه. دوستای عزیز، دیگه جای شم خالی دیگه. مو چاکرم خوردی، تودرم خوردی، دیگه جای تک تک شم خالی. حال دیگه مو موری سر کار بار زندگی دیگه. شما رم به الله پاک میسپاریم. خدا نگهدار. دوستان نهایت عزیز، امروز با جمع دوستا خانم یوسفی آمدیم باغ بابور. بالاخره تودی که تازه رسیده، اولین بار بود بریم سال تود با هم آوردیم، شوشتیم و خوردیم. بالاخره چاکا گلاس هم آوردیم و سپاسگزاری می‌کنم از اینکه دی برنامه با ما بودید و ما را همراهی کردید. خدا نگهدار.